السلام علیکم، میں محمد ثقلین، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ثقلین ولاگر HD۔ اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے نا ساݙے چینل سبسکرائب کرو تے ولا اڄ مزیدار ولاگ کرنا سٹارٹ۔ ویور جیڑھا ہے، اڄ میں ویندا پیا اپݨی گندم ݙیکھݨ۔ انشاءاللہ ولا جیڑھا ماحول ہوسی نا تہاکوں ݙکھیسوں کیا صورت حال ہے۔ اخیری پاݨی میں لا ڳیا ہم تے انشاءاللہ ولا ہݨ ویندا پیا ݙیکھݨ بھئی کیا صورت حال ہے، رنگ چینج کیتی کھڑی ہے کیویں۔ رات اڳے بور چلائی رہ ڳیا، ول ہݨ نندروں اٹھیا تے ول میں آکھیا جیڑھا نا فصل اپݨی ݙیکھݨ ہے یار، اتنی محنت تھئی ہے بھئی، کیا صورت حال ہے۔ انشاءاللہ ویور نا ولا ہݨ ڄلدے پئے نا، جیلے کݨک اچ اپڑ وینے ول اتھائیں ملدے ہیں، ٹھیک ہے۔ ویور جیڑھا نا میں اپݨی ہݨ فصل اچ اپڑݨ والا، انشاءاللہ ولا تہاکوں وزٹ کروینے کیا صورت حال ہے، پکی کھڑی کیویں یار، اتھ چوک دیوار لاوݨا پوندا ہے۔ ول ویور جیڑھا نا تساں میکوں کمنٹ ݙسیسو تے انشاءاللہ ایویں ڄلدے پئے اپڑ ڳئے ہیں۔ وزٹ کروانے ہیں۔ تساں ول میکوں کمنٹ ݙسیسو بھئی کیویں تہاکوں فصل لڳا ساݙا۔ محنت یار ٻہوں کیتی ہے سیالا مہینے چ۔ ویور جیڑھا نا میں تازی مزدوری کر کرے نا فصل اپݨی تے خرچہ کیتے رہ ڳیا۔ اے فصل ہے پئی میݙی اپݨی۔ اے ویور۔ ویور جیڑھا نا ہݨ فصل ݙیکھ کے میں ولا ونڄاں واپسی تے ولا کمنٹ ݙسیسو بھئی ایکوں چوک ݙیہاڑاں بعد کٹݨا چاہیدا ہے۔ ہنڈ ورا لائی وداں، ول میں آکھے ماحول شول بݨائی ونڄاں۔ سیں سیں ماری کہانی تے ول میکوں ہئی جلدی تھوڑی جئی، میں آکھے جیڑھا نا اڄ فصل ݙٹھی آندے۔ تے ویور جیڑھا نا یار جے توں پہلے ساکوں سپورٹ کریندے پئے ہو، سپورٹ کرو یار۔ ہک نواں چینل اساں کریئیٹ کیتا ہے، اوندا ناں ہے پیا سرفراز ولاگز۔ یار اوندے نال محبتاں ونڈیسو۔ جے تساں پہلے میݙے نال محبتاں ونڈائی رہ ڳئے نا، اوں یار میݙے نال ہی محبتاں ونڈیسو۔ او میݙا بھائی ہے پیا سمجھ، ملیر جو تھیا ول بھائی سمجھ۔ میݙے چینل دا تہاکوں دوبارہ ناں ݙسی ونڄاں، چینل دا ناں ہے پیا سرفراز ولاگز۔ یار اوں نال ہی محبتاں ونڈیسو یار۔ ٹھیک ہے، اللہ حافظ، ولا نویں ولاگ ملسوں انشاءاللہ العزیز۔ السلام۔